محمد راشد روضي ڌڻي رحمة الله تعالٰي عليه لاڙ جي سفر تي ويا هن. هڪڙي فقير عرض ڪيو آ، قربان وڃان منهنجي دعوت واپرايو. حضرت روضي ڌڻي رحمة الله عليه پڇن ٿا، او فقيرؤ! ڏيو خبر، هي فقير توهان جي پاڙي ۾ رهندو آ، اسان جو مريد آ، پر ڏيو خبر هي پنج وقت نماز پڙهندو آ، ٻه وقت ذڪر ڪندو آ يا نه؟ فقير چيو، قبلا ٻين کان ڇو ٿا پڇو، مون کان پڇو. ٻڌاء قبلا ڪڏهن ڪڏهن ذڪر ڪندو آهيان، ڪڏهن ڪڏهن نماز به پڙهندو آهيان. پاڻ فرمائن ٿا، مان سيد آهيان، تون سماٽ آن، مان تنهنجو مائٽ ڪونه آهيان، تون منهنجو مائٽ ڪونه آن. تنهنجي منهنجي نسبت پيري مريدي جي آ، تون منهنجو مريد آن، مان تنهنجو پير آهيان. جيڪڏهن تنهنجو منهنجو رشتو آ ته پيري مريدي جو آ. مان مائٽ ناهيان ۽ تون مائٽ ناهين، پر ان پيري مريديء جي رشتي ۾ مون توکي چيو هو ته پنج وقت نماز پڙهجان، ٻه وقت ذڪر ڪجان. ان ذڪر ۽ نماز جي صدقي مان تنهنجو پير آهيان، تون منهنجو مريد آن. تو اها نسبت واري شيء ڇڏي ڏني، نه ڪو ذڪر ٿو ڪرين، نه ڪو نماز ٿو پڙهين. هاڻي ٻڌي ڇڏ، تنهنجي دعوت مون کي حرام آ، نه مان تنهنجو پير آهيان، نه تون منهنجو مريد آن. جنهن شيء توکي مون کي ڳنڍيو، جنهن شيء توکي مون کي پاڻ ۾ ويجهو ڪيو، جنهن شيء توکي مون کي پاڻ ۾ نسبت ڏياري، اها آهي سلسلي جي ڳالهه، جو توکي نماز ڏسيم تو نماز ڦٽي ڪئي، توکي ذڪر ڏسم تو ذڪر ڦٽو ڪري ڏنو، هاڻي جڏهن ذڪر به ڪونه ٿو ڪرين، نماز به ڪونه ٿو پڙهين ته مان تنهنجو مرشد ڪونه آهيان، تون منهنجو مريد ڪونه آهين، پوء تنهنجي ڇو دعوت کاوان، آئون ڪو بکيو آهيان؟ مون کي گهر ماني ڪانه ٿي ملي، ڪونه تنهنجي دعوت کائيندس. قيامت جي ڏهاڙي متان الله جي ذات محمد راشد کان پڇي ته بي نمازي جي ماني ڇو کاڌي اهي؟ جيڪڏهن نماز نه پڙهي، ذڪر نه ڪري ته حضرت محمد راشد هن جي ماني نه کائي، دعوت قبول نه ڪري ۽ پاڻ فرمائن ته نسبت ئي.